مجنون وي مجنونة. دلعي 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 دلعي. حبك مشى بأحشائي، محتل جميع أجزائي، انت يا أغلى أشيائي، وياك حلو أجوائي. دلعي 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 دلعي، انت شي كلش غالي، يا نايمة بنص بالي، مخلوقة انت للشم، كون أضمك بيا ضم، انت كلش ترافة، حبك عجيبة وصافة، وجهك يموت ترتي داخل قلب شافه شافه شافه. دلعي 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 دلعي. الدم يبو عيونه وساع، ولما شفتك عقلي ضاع، يم تمشي ما اشوف القاع، ومثل الاعمى يقودوني. دلعي دلعي دلعي، سوي اللي يعجبك بيه، والدلع كل يومية، ما عندي مانع عادي، حرقي لي عاد فادي، هو اللي يحب مزيونه، ينسى روحه وكل كونه، هو العشق حالاته، مجنون وي مجنونة. دلعي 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 دلعي. صعبة. شو سويتي؟ يلا هسه خلينا نلعب. okay يلا go. guys، يمكن راح اغير ال server او هسه راح يخلص ال game، ما بقى شي، بعد 4 دقايق و29 ثانية. يلا يلا خلينا نكمل. okay guys، اريد اسوي قصص بس ما اقدر العب لانه ولا قصة حافظة، فانتوا قولوا لي قصة اسوي لكم، يعني شنو المواقف المتابعين وهيك راح اسوي اعتقد، بس يعني قولوا لي بالتعليقات شنو هي القصص اللي تريدوها، يعني عندكم قصة رعب شي يعني اسوي لكم اياها، يعني احكيها، فاذا عندكم كتبولي بالتعليقات. okay يلا نكمل. عليكم بصوتي مدري ايش بيه. okay ليش تهاجموني؟ ليش يعني؟ بس اهلي ما يخلوني، ما ادري ليش. okay yes، okay، يلا نكمل. so okay، قاعد، يلا ما بقى شي راح يخلص، بس لازم اركز. يلا جبنا، نجي هيج هيجي، بعدين هيجي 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 هيجي، بعدين منا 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 منا. okay الكل أني يتمنى سقوطي. كذب كذب، الساقة. دير بالكم توقعون، دير بالكم أموت. سكوت، صمت. okay guys، راح اقفل هذا الفيديو واعيده مرة ثانية لان ما حبيت صوتي، بس okay هم نجيب game جديد همين. راح.